Subscribe to Mjan DGK YouTube channel. Mjan DGK YouTube channel ko subscribe kare. अस्सलाम वालेकुम मेरे यूट्यूबर देखा मेरे भराओ
اسے میں چھوٹی جی مذاق کیتے سے ایم جان ڈی جی کھندے طرف نہ اندا کشا کہنی کھلے مار مار ایک دے اوکے بھائی بس ہک بیٹا قربان ہے بڑی وجہ سے جوان کو چھڑو مڑا کرے ہاں اوئے خیالی پتہ نہیں اے سچی گل ایمانداری لی گل ہے اے پرو کو نہیں مترک پئی ہے کہ ہک میرے قربان پکڑے اے میرا سوتا اج مامے دا سر ونجے ہاں اسا ہک میں کو دروٹی پیا تے جوان پر چویا ہے ایہ تے بڑ دے بنے چھڑوے نا مہربانی یار تو ٹھیک ہے مہربانی شکریہ Thanks for watching.